خانجی ولی نیکو بیم زو خستا نوکریم کنا خانجی نه تا زما پلاری نوروائی کنا خانجی نوکر می کنا نوسی خانجی نوکر دیم کنا سر پروٹیر ساتلی ما زکار بوکم چو وادم ام دلو کما نوکا کنا یا وادم دلو کما اقبل علی خسلور خزی کری دیم کدو سا پوری یومو نکڑا یا ترانا او کنار چانا سکنی اریگی السلام علیکم خلوچے چک پہ لگا ہوں پچا نو تدی چک یہ خواہی دے وہی رشتہ دوخل میں نیک دے السلام علیکم ٹوستر یہ موشو بخیر اخلو اے سپیر حسین و یور حسین و یہ ٹول ملگرو مبارک شاہ خوشحالی مبارک شاہ خرائم خوشحال ساتا خخو یو کنا چھے خیال حسنو لپڑاکور بلکو دیکھ السلام علیکم وعلیکم نا زتانے او تاپوس کو ما نوکر ما سرے او تاپوس دائی نا کیچے خیو خلو کر یہ خانے چو گئی خو بس قدرت خون کرائی خلو کر یہ دیر دو سیدی چا خلو کر تلائیم شی پلیو تا مالک پغی کر خوائی دی خوی دی رونے کا مالکا والو ہوتے درالو زمورے گا وسا دا تا چا تا دا خبری اوکی دا دخت تا دخت آو کنمائی کتا دا سی دوی تنخواہ کی پینزو روپائی کات مرا توسرا سو خبری کولیشی خا دا سی کار دے چھے پختانیو تو شای پختانو نجو زستا جوی اے پختانو نوران دے مسلمانان یو یو کنیو اے آو خون ایران ما چا اللہ پیسا در کری اگی نخلوش ماس ما تطورا در کولا دا خورا دا چاچا قسمت کے خانی بھی کنا ہر چا قسمت کی نیت اسے زخان پیدا کرتے زمانوں کا خلو چا دیر ویس را بات کاریں دیر بدلی دائشی وہ تشای فوکو خلو دیر کریے دے بس خیئے کریے ہو بیان زمانوں کا وہ تسل از طرح بزاوی داڑے ما تدا زخانی چر گھٹے میں غیق کیلی ہو لے دے وائی ویڈ کا چوس را چاڑشتا شاہ لولی حلالی امی دائی خیم توسو کل علم علیشی دائی خبر خبر امی دا کودا چھے نوکر غمینی پلار می نیک نی خوبیام دا خیر دے چھے یو خوب پختانا دیر بات کار خلا چھے خا نا پیسی دیس را خیر دے خیر دے پیسی دیس را گینے خلا کرے مانا سوک پا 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 امم بدل کی خو خیر دے ایمون نیکی ایمون نیکی ایمون نیکی زدی غلومی زلی نو کریم خواہ حکم کوا نیک موفی غورم خیر نیک موفی غورم خیال کوا خیال کوا خواہ دا سے کر دے جی جی شکر دے مسلمانانی و پختانی و شکر دے اجرہ جمعات لرو اے ما یا یور بو میں و تاویر جو غور مسلمانی چی ہے میں شی کلمہ در سی چی غلو کرو سی اگر مسلمان خو نیے نا دا نیمچہ مسلمانو خواہ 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 مولا مستی نا جی مسلمان کلمہ نیر سی بیوتی شاید سکا بھی خواہ نیمچہ مسلمانو کنا پتا را باندے کم یا پزان پتا من زکری را باندے کن خواہ تا را سے بیتی مورا پلا را کارو نا تا دا قربانوی گدو رے خواہ خواہ جی حکم کاؤ چی سوک را جی دا غجریلا دی غجریلا صحیح دا خیزت بے کے شکا چی خیزت ہو کے کٹ کے وطا بالا خواہ چی سیدہ وہ کا بالاخ نہیں متقا بھی متقا لا خدا کا متقا نہیں ما وطا واجا وان اے خلو شا خخون بگر چی خپستا مسکر اے اما دیا دا وی سی خلو دیا وہ چی سوک دانا خپا نشی نا خلو کا مونا سو خپا شیم گو دیا پختانوی جری دی وہ بل ما چی روشی زون تی کربونی او تا خبر تا مونگا رواش دی مونگ دستور دی چی بی چیو سی بیمار خلو کرنا لوڑ شی چی دانا لار نشی لوڑ بنشی تا شملا بازا وی تا شملا کم نخوای دی غر کن ای تا شملا بازا بخی از که ساتم سی دا خبر دا پویش به خبر دا خب پویگ مسلمان یا سی مسلمانی سوچا سی مسلمان یا زا چیزو علا کن نو چه تا زیتا کرا چه تا درومی خانان خوجره که نکی نی
پټیته زو پټیته نوکران ناشتي چې سوکراشي نوکر ورشي بیا خان سره ته وایړ کې پټیکې ته شي ته ته خې ته کې تاړې پټیته زم د خان له چکر ور کوم سړی په ستا سره دا ټول ټول ورګه مخم خا په مخم خا نو ته شې شو کوه توبه یا الله که په ساو سره نه خلاص ډورون کې موږ ورته ولای وای نو ستیر خلک ستای چې خلک یې سره خخ کاری خو په پیسې سره خېدل